سیمی بہر۔ نبشتگیں تاک۔ نبشتہ کار اے آر داد۔ گوادر انت۔ چار روچ بیت گوں کدہ ءُ سنگتاں بیگاہ گوزان انت۔ زی سرا عالم سیپ ءُ وسیم وارث ءَ گوں ہم نیاد بوتگیں۔ اشاں لوٹتگ دسمبر ءِ 30 ءَ منیر مومن ءَ پہ دیوانے بکن انت، بلے اشاں مکن کنگ بوتگ۔ سنگتانی تہا چندے انچیں سنگت ہم بنت کہ ہمے لبزانکی کارانی چاروگیری ءَ کن انت۔ من ہیال کناں ءُ سنگتاں ترسین انت ءُ اے رنگیں نیاد ءُ مجلساں ہم دارگ لوٹ انت۔ منیر ءَ گوں دیوان سیاسی و نہ بیت، لبزانکی بیت۔ لبزانک ہم پہ اے راج ءَ نوں ہمے رنگیں چیزے بوتگ، داں واجکار وت نندوک نہ بنت، دیوان نہ بیت۔ مئے شرگداراں وتی کسانیں نبشتانکے ءِ تہا وتی جتگیں گپ ءَ را دومی رد ءِ تہا رد کرتگ۔ ایشی ءَ آہاں سما نہ بوتگ۔ رزاق نادر شاعرانی شاعر عطا شاد نمبر بلوچی ءَ نبشتہ کنت۔ منی دعوی انت کہ عطا کمٹمنٹ ءِ شاعرے نہ بوتگ، نہ است۔ اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ عطا ءَ یک پگر ءُ لیکہ یے ءِ پژدر ءَ شاعری نہ کرتگ۔ ہر رنگیں پگر ءُ لیکہ آئی ءِ شاعری ءِ تہا گندگ بنت، بلے سرجم ءَ یک پگر ءُ لیکہ یے ءِ پجار کنوکیں شاعرے نہ انت۔ بلے نادر وتی ہمے گپ ءَ نبشتانک ءِ نیامی تاکدیم ءَ چو رد کنت۔ عطا شاد ءِ شاعری ءِ تہا من یک ءُ دو کسانیں نقص ہم مارتگ۔ آ ایش انت کہ عطا جاہے جاہے ءَ چہ نظریہ ءَ اثرمند گندگ ءَ کیت۔ ایش عطا ءِ پکر ءُ شاعری ءِ لیول ءَ را کمے جہل کنت۔ رزاق نادر، عطا شاد نمبر، تاکدیم 102۔ آ کجام شاعر انت کہ اودا پگر ءِ ہواری نیست، بلے پگر آئی ءِ ازم ءَ چہ سوائی مہ بیت، آئی ءِ شاعری ایوک پگری ءِ تبلیغ مہ بیت۔ نی یک شاعرے کمیٹڈ نہ انت، بزاں یک پگر ءُ لیکہ یے ءِ پجاروک کنوک نہ انت، آئی ءِ پگر چون آئی ءِ شاعری ءِ نقص بیت؟ کم ءُ باز پکر ءُ بازیں شاہزانتی لیکہانی رنگ ءِ گندگ عطا ءِ شاعری ءَ مشکل نہ انت، بلے عطا سرجم ءَ پگر ءُ لیکہ یے ءِ تبلیغ کنوک نہ انت۔ اگاں چو بوتیں، آئی ءِ آ شاعری انچو موجر نہ بوتگ ات۔ پرچا کہ پگر ءُ کمیٹڈ شاعر ءِ کار وتی وانوک ءَ کلوہے سر کنگ انت۔ آئی ءِ شاعری ہچ رنگ ءَ موجر نہ بیت۔ رزاق نادر نہ ایوک ءَ گپ جنت ءُ پدا وتی گپ ءَ رد کنت، بلکیں آ نبشتانک ءِ دراجکش کنگ ءَ شعر ءِ سرا شعر دیان کنت کہ شعر ءِ دراجی ءَ آئی ءِ نبشتانک ءَ گوں سیالی نیست۔ رنگانی رگام کتاب ءِ تہا آئی ءِ عطا ءِ سرا نبشتانک ءَ بوان ات۔ مئے بازیں نبشتہ کار انچو کن انت۔ باید و ایش انت کہ لچہانی سرا اگاں گپ بوہگا انت، اگاں ازمی چیزے پیش دارگ بیت، کمے باز اگاں چندے بند آرگ بوت، باکی نیست، بلے سرجمیں لچہ ءِ دئیگ ءِ بدلا ہما لچہ ءِ نام دیگ بہ بیت، جوانتر انت۔ البت دستونک ءِ شعر ءِ انچیں صفت ءُ جوانی یے پیش دارگی انت، گڑا ہما شعر دئیگ بہ بنت۔ دومی آئی ءِ اے گپ ءَ من سرپد نہ باں۔ منی ہیال ءَ عطا ءِ شاعری ءِ شری ءُ خوبیاں چہ یک خوبی ہمیش انت کہ آئی ءَ گیشتر روایتی علامت بزاں سمبل کار بستگ انت کہ اشاں آئی ءِ گرانیں ڈکشن ءَ را پہمندگ کتہ۔ رزاق نادر، عطا نمبر بلوچی، تاکدیم 100۔ روایتی علامت کجام انت؟ علامت و نوکیں چیزے، کوہنیں چار ءُ شبین بوت کنت کہ یک شاعرے ایشاں نوکیں مانا ءُ بزانتے بکشیت ءُ دیما کاریت۔ علامت پمیشکا انت کہ آ نوک انت۔ پدا ایش انت کہ علامت ءِ بازیں ذات بنت۔ نیکراہی، حساب، بزاں ریاضی ءُ سائنسی، لبزانکی، نیکراہی ءُ ایندگہ زانتانی چیدگ نشان انت۔ آہانی مانا پیشا چہ گیشتگ انت۔ آ چیدگ بوت نہ کن انت۔ پدا نادر ءِ چو گوشگ کہ آئی ءِ گرانیں ڈکشن ءَ را پہمندگ کتہ۔ یکے ڈکشن گار بہ بیت، آئی ءَ چیدگ آسان کنت۔ چپیں گپ انت۔ ڈکشن چونائی ءَ یک شاعرے ءِ جتاہیں لبزگنج ءَ گوشنت۔ اے راست انت کہ عطا شاد ءَ براہوئی، سرائیکی، عربی ءِ ہم لبز آورتگ ءُ گوستگیں شاعراں چہ آئی ءِ لبزگنج جتا ءُ کمے گران انت، بلے ہمیشی ءَ چہ آئی ءِ علامت بزاں روایتی علامت آسان کرتگ انت۔ من اے گپ ءَ سرپد نہ باں۔ پدا جہل ءِ رداں کہ آ عطا ءِ شپانک لچہ ءِ مثال ءَ دنت، اودا چیدگ وتی جاہ ءَ چار ہم نیست۔ ہمے چیدگ ءِ مثال ءُ درور دئیگ ءَ باز رندا مئے مردم رد کپنت یا چیدگ چو پیشنی ءَ گوشئے گوما ہوار کپتگ۔ ہر کجا کہ چہرے گران بہ بیت، گران ہمے ہاترا بیت کہ نوکیں چہرے بیت، گڑا ما آئی ءَ چیدگ ءِ نام ءَ دئیں۔ اے ردا ایندگہ گپ رندا بنت۔ گوادر بس کوپگ دئیگ ءَ پش کپتگ۔ ادا ہچ نیست۔ زیبائی ءُ شررنگی انچو ہلاس بوتگ کہ آ گپ ءُ ترانے بیت کہ رنگ ءُ صورتے۔ ہر نیمگ ءَ تہاری انت، بلے اپسوزی کس نہ انت۔ اے رندی منا سما بوتگ کہ کتابے زیرگ ءُ ہوٹل ءَ نندگ ءَ مردم انچو ترا چارنت، گوشئے تو نوکیں چیزے کنگا ئے۔ لبزانک ءُ ادب، گپ ءُ تران کمے باز کہ پیش ءَ ترنداپی دیوان ءَ بیتگ انت، آ ہم نیست انت۔ دریا پل ءُ واڑ کنگ بوتگ انت۔ دریا ورد چے بکن انت؟ اے چیزے روچ ءَ پدا زانگی دنت۔ سید ءَ گوشتگ کہ جاہ بجن بے ساری ءَ، بے زانتی ءَ شہمات کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگ انت۔ نوں مشکل انت، راہشون راہ درو انت۔ نوں مشکل انت، راہشون راہ درو انت۔ وتی کار ءِ آسان کنگ ءَ دریا ورداں تسلا وتی جاہ دنیگا گریوگ ءِ ہم موہ دئیگ ءَ نہ انت۔ فیس بک ءُ واٹس ایپ ءَ اشانی بارہ ءَ گپ کنوک بس تماشا کنگ لوٹ انت۔ اگاں بچارئے ہمشانی پشت ءَ اوشتاتگ ءُ اشاں کلات ءُ ماڑی بستگ۔ کئے پہ اشاں چیزے کنت؟ دنیگا ایوک اشاں بہر ءُ ونڈ ءَ ریپینگ ءَ مردم باز انت، بلے چو ہدا گنجیں پہ بنی آدم ءِ سند ءُ بند ءَ است کسے کہ دل ءِ پرشتگیں بنداں سازیت؟ عطا شاد۔ دو روچ پیش گرانی ءَ اوتاک ءِ سنگتانی پکنکے بوتگ۔ مزگ داتگ ات ئے۔ باید انت نبشتہ کار ءُ شاعر وت ماں وتا ہمے رنگیں دیوان بکن انت، داں نزیک ءَ یک ءُ دومیگ ءَ اشکنگ ءِ موہ برسیت ءُ نوکیں مردم ہم چیزے ہیل بکن انت۔ باید انت مردم یکے دومی ءِ راہ ءَ مہ بند انت، بلکیں آہانی دلبڈی ءَ بکن انت۔ پرچا کہ ہر بنجاہ ءُ گلے ءِ وتی راہبند بنت۔ ما کہ وہدے درد کشتگ ات، اولی تاک کہ ما کراچی ءَ برت، اودا ملا غلام رسول کلمتی ءَ منا ہمے گوشت کہ ما ءُ شما لبزانک ءُ بلوچی ءَ زندگ بداریں، دگہ تاک مکشیں۔ من گوشت چو نہ بی۔ دگہ زبان ءُ لبزانک ءَ ہزاراں تاک ءُ تاکبند درکپنت۔ ہر تاکبندے وتی لبزانکے بیت۔ ما نوکیں لبزانک ءُ نوکیں تب ءِ چیزاں چاپ ءُ شنگ کنگ لوٹیں۔ آ تاکانی وتی چندے لوٹ ءُ گزر بنت، مئے وتی۔ ہمے رنگ ءَ ہر لبزانکی گلے ءِ چندے وتی رہبند بنت، ہمے ہاترا آہانی بنشت ایر کنگ بیت۔ ایوک دگری ءِ یا گلے ءِ ایرجیگ کنگ ءَ گل جوڑ کنگ نہ بیت۔ باندا ہم اگاں پدا گلے لبزانک ءِ دگہ سرحال ءُ بنگپانی سرا کار کنگ لوٹیت، بہ کنت۔ باید آئی ءَ وش اتک کنگ بہ بیت۔ چو مہ بیت کہ یک گلے است، دگہ مہ بیت، یک تاکے است، دگرے کشگ مہ بیت۔ چو نہ بیت۔ من وت دیمے سال ءَ کسہ ءِ نام ءَ تاکبندے کشگ لوٹاں کہ آئی ءِ تہا ایوک ءَ فکشن بیت۔ ڈنی ءُ ملکی، میان استمانی ہمے رنگیں تاکے بیت۔ پرچا کہ منا سما بیت فکشن ءَ آدم وتا تاک، وتی دیوان نہ بنت، اے تب ءَ ما دیما برت نہ کنیں۔ پدا نوکیں مردم کہ نبیسگ لوٹنت، آہاں سر ءُ سوج کنگ بہ بیت، داں آ شر نبشتہ بہ کننت۔ نبشتگیں تاک ءَ یک نقصانے منا ہمے داتگ کہ نوں سنگت منی گورا نیانت کہ بلکیں دیوانے بہ بیت ءُ من آہانی گپانی سرا نبشتہ بہ کناں۔ من چوناہا ہم ایوک بوگ لوٹاں، داں من وتی ناسرجمیں کاراں سرجم بہ کناں۔ زی ءُ پیری ما کیچا بوتگیں، تمپ ءُ گومازی ءَ من ظفر اکبر ءِ گورا شتگ ءُ پدا کیچ ءَ اتکگاں۔ سنگت گپ نہ جناں، من وت گپ ءَ بنا کناں، داں مردم گپ بہ جناں، بلے پدا ہم کس ہچ نہ گوشیت۔ مردم وتا چیر دیگ لوٹ انت۔ بلوچی ءِ نبشتہ کار منا ہمے سما بیت کہ مردمانی مردم انت، لبزانک ءِ مردم نہ انت، گپ نہ کن انت، وتی دل ءِ گپ ءَ ہم نہ گوش انت۔ چندیں وتی من ءَ شاعر ءُ نبشتہ کار انچین انت کہ مئے پیمیں مردمے کماراں بیت، بس عکس ءِ گرگ ءِ ودارا انت کہ ہمودا نزیک ءَ شیشگ ایر بہ بیت۔ سحر جان بزاں فضل بلوچ ءِ شاہدربرجاہ ءِ دوار گسا بیتگیں، آہانی مہر ءُ سنگتی ءَ ما کمار بوتگیں۔ پدا سہبا منی ءُ مہر ءِ ملا ءِ بانگا گوں شاہدربرجاہ بزاں کالج ءَ گردگ، پاما سینما ءِ دیما چاہ ءِ ورگ وشیں روچ اتنت۔ کیچ بلکیں مارا وتی دلا چہ بکشیت، بلے ما کیچ ءَ دلا چہ کشت نہ کناں۔ تمپ ءُ گومازی ءِ سفر ءِ وہدا باریں پرچا منا سما بوتگ ات کہ کس نیست، گوشے مردم دگہ نیمگے رپتگ انت، مچ ہشک بوتگ انت۔ مردم کہ رونت ہور کجا بی؟ ہور ہم سنگتی کنت ءُ گواریت۔ سنگت کہ دگہ شہرے رونت ہور پرچا بیاہنت؟ جمبر سجہیں راہ ءَ مارا گون اتنت، بلے نیم روچ ءَ بس زگریں آزمان ات۔ گوشے جمبر کاینت و وتی مہروان ءَ چارگ لوٹنت و نہ گندنت، پدا واتر کننت۔ راہ و دگ نیست۔ ہما لیڈر کہ وتی ہمے راہ ءَ کاینت و گوزنت، دگ و سڑکے ہم ہڈ نہ کننت۔ انی من و مہر سہب ایں، کریموک ءِ ہوٹل ءَ نشتگ ایں۔ نبشتگیں تاک من زرتگ ات کہ چیزے روچ بیت نہ چارتگ ات کہ بچاران ایں۔ گوادر ءَ چوناہا وہد نہ رسیت، دگہ و کار نیست، بس کدہ و کیپ و ہما پلگدیں شاری ءَ چہ کسہ دیما نہ روت۔ اینچکا باید نبشتگیں تاک سیمی بیاتکیں، بلے چو کہ ایشی ءِ تہا ہر گپے ءِ گیشینگ ءَ منا مثال و درور دئیگ کپی، پمیشکا اے ہر روچ روان نہ کنت۔ آ دگہ تاک من ہر کجا کہ شتگاں یا نشتگاں، نبشتہ کنان بوتگاں۔ عطا ءِ شاعری ءِ سرا بازاں وانچو پہ دیم گپ جتگ۔ ہما گالبند کہ دیما آرگ بوتگ انت، آئی ءِ بارہ ءَ سرپدی ہم نہ داتگ کہ اے چی یے۔ بلوچی ءِ نگد ءِ ردا باید شرگدار نوکیں گالبندے ءِ سرا گپ کنت، اولی سرا آئی ءَ بگیشینیت کہ اے چی یے۔ بچار غنی پاوال راحت لبزی ءَ چون مانا کنت۔ چوشیں قہر گرنچیں زمانگ ءَ تو نبوج مہرگیں ترانگ ءَ۔ ادا تراول انت نہ جگر منی، ادا کہربا نہ بدن تئی۔ صنعت راحت لبزی ءِ سرشون ءَ منی ہیال ءَ چرے شعر ءَ چہ شرتریں شعر بلوچی ءَ دست نہ کپیت۔ آدینک تو نہ دیستا منی ارسے بچکند، تاکدیم 37۔ راحت لبزی انچکیں شعری سپتے نہ انت۔ ایشی ءِ بوگ و نہ بوگ ءَ چہ نہ شعر کسان بیت نہ مزن۔ یکے و نگد ءِ تہا منی ہیال ءِ گوشگ بیانیہ گپے کہ باور کنگ نہ بیت، باید کہ مثال دئیگ بہ بیت۔ دومی عطا ءِ اے شعر ءَ راحت لبزی ءِ مثال ءَ گوں دیما آرگ رد انت، پرچا کہ ادا راحت لبزی نیست۔ سیمی چو گوشگ کہ چوشیں شعر بلوچی ءَ دست نہ کپی۔ ظاہر انت راحت لبزی کہ نیست، دست و نہ کپی۔ منی دل ءَ یک برے ہمے راحت لبزی ءَ بگیشیناں کہ کجام چیزے گالبند انت و ایشی ءِ مانا چی انت، گڑا شما شرتر سرپد بئیت کہ پہوال ءَ چے کرتگ۔ راحت لبزی عربی زبان ءِ لبزے کہ ایشی ءِ لس مانا انت نگہپانی، زیل دارگ، بزاں طرفداری و بدلاں بوگ، ریا کنگ۔ اے تذکرہ ءِ گالبندے۔ تاکدیم 291، غزل کی تنقید کی اصطلاحات، ڈاکٹر ظہیر رحمتی۔ اے و بوت آئی ءِ لبزی مانا۔ دومی ہمے کہ نگد ءَ چہ پیش بلوچی، اردو، فارسی و عربی ءَ تذکرہ نویسی بوتگ کہ یک شاعرے ءِ زند و شاعری ءِ سرا نبشتانکے کہ کتابے نویسگ بوتگ۔ تذکرہ نویسی ءَ چہ اے گالبند دیما اتکگ۔ ازمی حساب ءَ اے چون کارمرد بیت، شعر ءِ تہا چونیں گیشی کاریت، ایشی رنگ چون بیت، بیا شمس الرحمن فاروقی ءِ اے مثال ءَ وانیں۔ رعایت باز نیمگی گالبندے۔ بازیں صنعت، ایہام تضاد، ایہام تناسب، ایہام صوت، مراعات النظیر، اے دراہ رعایت ءِ پیلک ءِ تہا انت۔ رعایت ءَ چہ مانا ءِ تہا شررنگی پیداک بیت۔ لبز ءِ مانا ءِ در پچ بنت۔ باز برا شعر ءِ تہا ہم گیشی کیت۔ شعر ءِ تہا تاجگی کیت۔ کوہنیں گپے ءَ جوان گوشگ ہم درا بیت۔ ولی اے شعر ءَ بچار ات۔ نہ جاں کیاں میں آج دل میں ہے شوق، کہ نہیں خلوت میں دل کی خوف مردم۔ مردم ءِ یک مانائے چم ءِ سیاہگ انت۔ ادا انکیاں بزاں چم و مردم ءِ تہا رعایت ہست۔ یا سراج ءِ اے شعر، اے دل میں گل رخوں کے بو ہے دو رنگ وضحی، ہرگز نشہ وفا کا نہیں ان گلابیوں میں۔ گلابی شراب ءِ بوتل، بلے گل رخوں ءِ رعایت ءَ چہ گمان بیت کہ ایشی ءِ سیالی گلابی رنگ ءِ مردمان انت۔ ایشی ءَ ایہام ءِ تناسب ہم گوشنت۔ ایہام و رعایت یک و دومی ءِ عکس انت۔ ایہام ءِ دو شرط انت۔ اول یک لبزے ءِ دو مانا بہ بنت و یکے نزیک و یکے دور۔ شاعر ءَ دور ءِ مانا زرتگ۔ رعایت ءِ شرط ہمیش انت کہ یک لبزے ءِ دو مانا بہ بنت، یکے نزیکی ءِ و یکے دور۔ نزیک ءِ مانا مناسبت ءِ کارا بدنت۔ دور ءِ مانا ہمے جاہا بزاں شعر ءِ تہا دگہ لبزے یا ردے ءَ گوں نزیکی بکنت۔ غزل کے اہم موڑ، تاکدیم 54۔ نی وانوک پدا عطا ءِ شعر ءَ یک برے بوان انت۔ رعایت لبزی کجا انت؟ چشیں قہر گرنچیں زمانگ ءَ تو نبوج مہرگی ترانگ ءَ۔ ادا تراول انت نہ جگر منی، ادا کہربا نہ بدن تئی۔ نہ تراول ءِ دو مانا بنت، نہ مہرگیں ترانگ ءِ۔ ادا مناسبت لبزی ہم نیست کہ شعری ہنرکاری آ اش انت، برز ءِ بند ءِ سیالی گوں جہل ءِ بند ءَ بہ بیت، چو کہ پل و دامن، باگ و دامن، ارس و دریا، چوکہ عطا ءِ شعر انت، رولہی گوں تئی ہون چہریں انارکاں چمی، بام کنت گوں تئی رکانی گلاباں گوازی۔ ادا مناسبت لفظی و مراعات النظیر دوئیں است انت۔ بہ بخش ات، اے گالبندانی بلوچی ءَ دنیگا بدل نیست۔ بام، رولہی، گلاب، انارک، رک وت موت ءَ سیالی کن انت۔ پہوال ءَ وتی ہمے نبشتانک ءِ تہا عطا ءِ بارہ ءَ نوکیں گپ جنگ ءِ جہد کتگ، بلے ہمے کہ مثال و درور ءِ نیمگ ءَ اتکگ، گڑا پشت کپتگ۔ بلکہ آئی ءِ نبشتانک ءَ چہ منا ہمے گمان بیت کہ آ زبان سازی کنگ ءِ جہد ءَ کنت۔ وتی جتاہیں درشاندابی ءِ رندا کپتگ۔ پازل و عطا ءِ شبینی ءِ سرا ہم آ رد وارت۔ بیا کوش لذتیں ماہکان چکیں گرکی تل، تئی وشنیادی ءِ زرنوداں پدا تراپ کتگ۔ اے جتکا وہدے ما ایرت چاریں تہ زانگ بیت کہ عطا ءَ گرکی شل ءِ چہر بزاں تشبیہ ءِ ریاحت ءَ کوش لذتیں ءِ ترکیب پہ مزن شیواری ءَ گوں کارمرد کتگ کہ پر مانا و زیبدار انت۔ بندرا عطا ءَ فاضل ءِ گندیم گونگیں گرکی تلارا پروشتگ و ماہکان چکیں گرکی تل کتگ۔ ادا وہدے ما عطا ءِ چہر ماہکان چکیں و فاضل ءِ گندیم گونگینا دیم پہ دیم کنیں، تہ زانگ بیت عطا ءَ پہ زانت فاضل ءِ چہر وتی تبا بدل کتگ۔ لبز گونگ فاضل ءِ چہرا را مانوی سرشونا نزور کنت۔ تو ندیستا منی ارس ءِ بچکند، تاکدیم 49، آدینک عطا شاد۔ اے نی انصافی گپے۔ گونگ و چکیں دوئیں شبینا بزاں حرف تشبیہ انت۔ من چونا شبینا پہ تشبیہ کارمرد کناں۔ چہر استعارہ انت۔ ماہکان چکیں لس شبینے بزاں چاند جیسی۔ اے باز کارمرد بوتگ۔ ایشی امیج بیدے اسپیتیا دگہ ہچے نہ انت۔ بلے گندیم گونگ ءِ تہا بوہ و رنگ دوئیں امیج مان انت کہ بلوچی ءِ جند ءِ زگریں گوناپ سازی یے۔ عطا ءِ ہمے شعر ءِ تہا جہل ءِ بند تراپ ءِ امیج باز جوان انت کہ جتا جتائیں توار و آواز گون انت۔ مئے کماشیں شرگداراں عطا ءِ سرا گپ و لازم جتگ، بلے وتی نیمگ ءَ چہ چو نہ گوشتگ کہ من گوشگ ءَ آیاں تو ہم بہ من ئے۔ بلے رند ءِ شرگداراں عطا ءَ را مثال و دروراں گوں منارینگ ءِ بدل ءَ پپ و جگر ءِ سرا زور داتگ۔ بچار ورنائے چی گوشیت۔ عطا شاد ءِ دراصل شعری فارم نوک انت، پمیشکا عطا ءِ گورا زبان و بیان، چہر و شبین و دگہ شعری لوٹ نوک بنت۔ من اے گپ ءَ 100% گوشاں کہ اگاں عطا ءِ شعری فارم نوک مہ بیتیں، بگندے عطا شاد ءَ چوشیں شاعری دیما نیاورتگ ات۔ صبا گلزار، عطا شاد ءِ نوکیں چہر و شبین، تاکدیم 200۔ شعری فارم ءِ تہا درشان و درانگازی ہم ہوار انت۔ چو دو کسانی دستونک وتی درانگازی ءِ ردا دو جتائیں چیز بنت، پرچا یکے چہر و شبین ایندگہ صفتاں گوں کار گیپت، دومی پہکیں رنگا۔ ادا بلے صبا گلزار ءَ شعری فارم ایوکا دروشم بزاں ہیئت ءِ مانا زرتگ، چونکہ دستونک ءِ دروشم یا آزاد لچہ ءِ دروشم۔ نگد وتی نیمگا انچو رضا نہ دنت کہ نبشتہ کار مثال و درور ءِ بدلا بگوشیت، من گوشاں نہ، من ہیال کناں نہ، من گوشاں 100% انچش انت۔ ہچ دورا نگد ءِ زبان ریملاسی نہ بوتگ۔ اے گپ راست نہ انت کہ عطا ءِ شعری فارم نوک انت۔ آئی ءِ درانگازی لازم نوک انت۔ شعری فارم، شعری دروشم بزاں ہیئت انت۔ گلزار ءِ حساب ءَ عطا ءِ زنڈیں شعری فارم دو انت، یکے دستونک انت، دومی لچہ۔ عطا ءَ لچہ یا آزاد لچہ ءِ فارم ءِ تہا تکنیک ءِ تجربت باز کرتگ، کسمانکی، گپتگالی، بزاں مکالماتی و چندے دگہ، بلے آزاد لچہ ءِ دروشم و اسٹرکچر ہما انت کہ راشد، بزاں نون میم راشد و میر حاجی ءَ کارمرد کرتگ۔ عطا ءَ آزاد لچہ ءِ رواج گپتگیں اسٹرکچر مٹ نہ کرتگ، نہ کہ دستونک ءِ فارم ءِ تہا دستونک ءِ ایدگہ تہرانی تجربت کرتگ۔ گڑا ما چون گوشت کنیں کہ عطا ءِ شعری فارم نوک انت؟ ہو، آئی ءِ درانگازی و درشانداب ءِ رپک و راہ نوک انت۔ نوکیں نبشتہ کارانی گورا چوشیں مثال باز در کپیت کہ اودا عطا ءِ گلا و ستا ءِ سیمسراں برگ و سر کنگ بیت، بلے بید ءِ تاثر ءَ دگہ ہچ گندگ نہ بیت۔ عطا ءَ پاک سماہی و استانکی، وجودی، ربیدگ و کلچر ءِ ردا مانا کنگ و گیشینگ نگد ءِ ارزانیں کارے۔ چریشی عطا ءِ ازمی بالاد نہ گیشی۔ باید و ہمیش ات کہ 21 سال گوزگ ءَ رند عطا ءِ ڈنی بزاں معروضی رنگے ءَ ازم و مانا ءِ دروشمے دیما بیاتکیں، بلے دنیگا ہچ گندگا نہ انت۔ زاناں بلوچی ءَ نگد نیست یا عطا؟ رند ءِ نگدکار کہ 80 ءَ پد آہاں عطا ءَ وتی بنگپ کرت، آہاں نہ ایوکا عطا ءَ گوں بلکیں شعر و لبزانک ءِ امیت ءِ درا ہم بندگ لوٹ انت۔ پمیشکا اے دور ءِ نگد عربی ءِ کوہنیں تقریظ ءَ گوں نزیک بوت کہ عطا ءِ ایوک توسیپ و ساڑاہ ءَ دگہ ہچ رنگیں گپ نہ بوت۔ ڈاکٹر غفور ءَ داں چو نبشتہ کرت، مئے عطا شاد، رنگ بکشوکیں عطا شاد، جیڑگانی عطا شاد، چیدگانی عطا شاد، کلاسیکی عطا شاد، بلوچی شاعری ءِ نوکیں دور نہ بلکیں ہمک دور ءِ مستریں شاعر، عہد سازیں عطا شاد، آدینک، تاکدیم 56۔ بلے ادا نگد ءِ زبان ہیال کنگ لوٹیت کہ ریس و پریس ءِ بدلا حکمے دئیگ بوگا انت کہ عطا شاد ءَ پد نوں مزنیں شاعر پیداک نہ بیت۔ ہر کس ءَ جواب انت۔ عطا شاد ءِ جند ءِ گوشگ انت کہ منا چہ پیسر دگہ ہم شاعر بوتگ انت، منا چہ رند ہم دگہ شریں شاعر پیداک بیت۔ من اولی و آخری مردم نہ آں۔ دل ءَ بلین ءَ آئی ءِ تہا گلگدار ءَ شما بوان ات۔ ایلیٹ گوشیت، آ زبان بزاں مرتگ کہ آئی ءَ نوکیں شاعر پیدا کنگ یلہ داتگ۔ اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ عطا شاد مزنیں شاعرے نہ انت۔ مردم گوشاں، راست گوشنت، بلے چو من ہچ لبزانکے ءَ ہم نہ ونتگ کہ غالب و شیکسپیئر ءَ پد دگہ مردم پیداک نہ بیت۔ دل ءِ زیبائی بزاں جمالیات پہ شعر و شاعری ءَ جوان انت، بلے نگد اے رنگیں بوجہ ءَ زرت نہ کنت۔ مارا کسے گوشگا نہ انت کہ آ چون مزن انت۔ اے مزنی ءِ مانا ما کجا چہ زرتگ، ایشی ءَ چون گیشینگ بیت؟ ہمے کہ کسان و مزنی ءِ تپاوت ءَ نہ مننت، آ اصل ءَ وتا ہوار کنگ لوٹنت۔ بے جہد ءَ وتا مزنیں شاعرانی رم ءَ آرگ لوٹنت۔ بلے چو نہ انت، انچو کہ مئے زند و چاگرد ءَ نیک و بد، کسانی و مزنی ءِ تپاوتے است۔ شعر و لبزانک ءِ تہا ہم بیت۔ ما منیں کہ نہ، بلے کرناں چہ اے رنگیں وزم و ربیتے بیتگ و پیداک انت۔ شاعری چوناہا ہم زبان ءِ درشان انت۔ زبان بلوچی انت۔ یک شاعری ءِ گورا سرجمیں زبان نہ بیت، بلکیں زبان ءِ یک بہرے بیت۔ آ ہمیش انت کہ آئی ءِ تہا وتی درانگازی ءَ کنگا انت۔ شاعر ءِ زانتکاری و شاہزانتی آئی ءِ ہمے لبزانی تہا بیان بوتگیں ساچشت انت۔ انچو باز مردم است کہ زانتکار انت، سرپدیں مردم انت، درائیں زانشتانی بارہ زان انت، بلے ساچشت ءِ ردا کسان انت۔ آہانی گورا تجربت ہم اینچو مزن نہ انت۔ ما کہ عطا شاد ءَ وانیں، ما آئی ءَ یک شاعری ءِ حساب ءَ وانیں۔ ما نہ گوشیں ادا ما چاریں باریں آئی ءَ ہدا ءِ بارہ ءَ نوکیں لیکہ چی آورتہ، بلکہ ہمے چاریں اے تجربت زند ءِ کجام رنگیں تجربتے بیت، ازمی رنگ ءَ چون بیان بوتگ۔ عطا شاد ءِ زبان چون انچاہیں زبانے نہ انت۔ بلوچی ءَ چہ دگہ زبانے من سرپد نہ باں، بلکیں نوکیں زبانے، ہمے دور و باریگ ءِ زبان انت۔ البت آئی ءِ گوشگ و بیان کنگ ءِ رپک نوک انت۔ برے برے ہمے ملائی کتاب ءَ مردم وانی جان ءِ پٹ پاد کاینت کہ ابی دوزہ چوش انت، مردم اودا چو بیت۔ برے برے مئے زانتکار ہم ایندگہ شاعر و قلمکارانی بارہ ءَ ہمے وڑ نبشتہ کننت کہ مردم چہ ترس ءَ آ نیمگ ءَ نہ چاریت کہ ناگت ءَ دگہ نقص و ویلے سرا مہ کپیت۔ ما کدی نہ ونتگ کہ اردو و فارسی ءِ زانتکاراں وانوک حافظ و غالب ءِ بارہ ءَ چو ترسینتگ انت کہ اشانی زمینی زبانے نہ انت۔ ڈاکٹر غفور شاد نبشتہ کنت کہ عطا شاد ءِ شاعری ءِ زانگ و پہمگ ءَ آئی ءِ زبان ءِ پہمگ المی انت۔ آئی ءِ زبان کہ ہزاراں سال کوہنیں اشکالی زبان ءِ وڑا پر اسرار انت۔ آئی ءِ لبزانی وتی مانا انت۔ آئی ءِ ہر چیدگ وتی جوڑ کتگیں چیدگ انت۔ عہد سازیں عطا شاد، تاکدیم 56۔ کجام ہم شاعر ءِ زانگ ءَ پہ آئی ءِ زبان ءِ زانگ ہژدری انت، ایشی ءِ تہا ہچ شک نیست۔ باز برا ما ایندگہ زبان ءِ شعرانی مانا ءَ بزانت بلد ءَ چاریں، آئی ءِ لبزانی وتی مانا انت۔ باید بگوشیں، آئی ءِ عطا ءَ لبز بزانت بلد ءِ ماناہاں چہ کشتگ انت۔ بزاں چہر استعارہ انت۔ چہر ءِ مانا چہ بزانت بلد ءَ زانگ نہ بیت۔ ہمے شعر کہ آئی ءَ گوشتگ انت، مانا ہمیشی ءِ تہا انت۔ چیدگ کہ سمبل، آ وت دگہ زانت و زانشے بیت۔ ایشی ءَ ہم اگاں چیدگے چہرے نہ انت، ربیت ءَ چہ پیداک نہ انت، ما آئی ءِ شعر ءَ چہ زانگ ءِ جہد ءَ کنیں۔ بلے بگوشے عطا ءِ زبان انچیں دمبانی زبانے کہ آئی ءِ سیاہگ ءَ کس ونت نہ کنت۔ منا سرندر کاش ءِ آزمانک یات کیت کہ اودا مردمے کوہنیں زبانے ءِ زانگ ءِ جہد ءَ انت کہ ایشی ءَ مرچی ہچ رنگیں زانتکارے سرپد نہ بیت۔ اشکالی ءِ زبان ءِ بدل ءَ باید ڈاکٹر ءَ بگوشتیں کہ عطا ءِ گورا لبز لبز نہ انت، رنگ و دروشم بنت، بزاں اودا ساہگ ایوکا درچک و دگہ چیزے ءِ ساہگ نہ بیت، بلکیں جتاہیں ہستانکی اشارگے بیت۔ وانوک ءَ آئی ءِ گپ زیت رسانک بوتگ انت۔ اشکالی وت گالبندے ہم است کہ عربی ءَ ایشی ءِ مانا انت مشکل۔ شاعر ءِ ہما شعر کہ وید ءِ زانت بزاں علم ءَ کس آں سرپد نہ بیت۔ ایشی ءِ سرپد بوگ ءَ بزانت بلد ءِ کمک درکار بیت، بلے مشکل کہ زانگ بیت، پدا شعر مشکل نہ بیت۔ اے شاعری ءِ گالبندے، واجہ شاد ادا ایشی ءِ گپ ءَ نہ انت۔ پدا ڈاکٹر جان چو ہم گوشیت، آئی ءِ بزاں عطا شاد ءِ زبان ءَ ہر دمگ ءِ مردم سرپد بنت، بزاں ہر گالوار ءِ مردم زان انت عطا چے گوشگا انت۔ گڑا آئی ءِ اشکال ءُ پراسراری کجا پشت کپت کہ کس آئی ءِ زبان ءَ سرپد نہ بیت؟ من گوشاں عطا ءِ لبزاں بلکیں مردم زان انت، بلے آنی اے رنگ ءَ کارمرد کنگ، چہر جوڑ کنگ ءَ لس مردم سرپد نہ بیت، پرچا کہ آ شاعری کنگ ءَ انت۔ بلوچی و چو ہرکس زان، بلے شاعری ءِ زبان ءِ سرپد بوگ ءَ آ ہم عطا شاد ءِ ہرکس سرپد نہ بیت۔ اردو درا زان انت، پرچا غالب انچو گیش ءُ گیوار کنگ بوتگ؟ انگر ءَ زان انت، لکا ہم زان انت، سچگ ءُ پلو ہم زانگ بنت، بلے جزم ءِ لکا، پلو ءَ سیاہی ءِ سچگ، ایشی ءَ چونت مردم زانت؟ ہما کہ بلوچی ءَ زان انت سرپد بنت۔ یک کارگرنچیں زمانگ، ارس ءِ بچکند، ہرکس ءَ رسانک بنت۔ ڈاکٹر گپور وتی اولی مثال ءُ دروراں پدا کیت ءُ واحد بزدار ءِ دیمروی پسندیں لیکہاں گوں یکجا کنت کہ ہچ رنگ ءَ آئی ءِ اولی گپ کہ عطا ءِ لبز بزانت بلد ءُ لس مانا ءِ ردا درکپ انت ءُ چہر یا شکل ءُ دروشم انت، ہچ وڑا ہمرنگ نہ بنت۔ عطا شاد و یک زمینے ءَ نشتگ، آئی ءِ رنگ ءُ وشبو، چیدگ ءُ نقش لازم ہمد ءَ بنت۔ کجام شاعر انت کہ بلوچے، آئی ءِ گورا وتی دور ءُ باریگ، زمین، جنگ ءُ مہر، اے رنگیں چیز نیست انت؟ نہ بوگ ءِ گپ ءَ ہما کنت کہ چیزے بیان ءَ تچک ءَ گندگ لوٹیت، پمشکا آ گوشیت ایشی ءِ پاد وتی زمین ءَ سک نہ انت۔ ہچ شاعر وت جتا ءُ یکتا نہ بیت۔ آئی ءِ گورا آئی ءِ ربیت ءِ پیش ءِ شاعرانی رنگ ءُ نقش لازم بنت، پرچا کہ آئی ءَ سما گور انت کہ پیش ءَ ہم شاعر بوتگ انت، آہاں شاعری کرتگ۔ عطا ءِ گورا جام، پازل، شے مرید ءُ مست ءِ ربیت ءِ رنگ است انت، بلے ادا آئی ءَ گزران نہ کرتگ، وتی جتائیں کشکے جوڑ کرتگ۔ بلے بقول ایلیٹ ربیت کدی ہم ہلاس نہ بیت ءُ نہ کٹیت۔ عطا ءِ وانگ ءَ دستونک ءِ ردا مارا عنقا لازم یات کیت، گال جوڑ کنگ ءِ دستونک ءِ تہا اولی ربیت ہمائی ءِ گورا بندات بیت۔ ماہکان باگ، بکملی سینگ یا ششتگیں بیکانی نود، الماس ہاریں ماہ گور۔ اے راست انت کہ عطا ءِ ہنر ءَ مانا ءُ امیج ءِ ردا گیش دیمروی دنت، بلے ماں دنیا ءِ دپتر ءَ ہچ چشیں شاعر نیست کہ پد ءُ پیشانی آئی ءِ گورا رنگ ءُ داب مہ بیت۔ اے بیدل انت کہ ہر دمان غالب ءِ ارواہ ءَ بستگ۔ اے سید انت کہ آئی ءِ شعری دپترانی نام پازل ءِ گال جوڑ انت۔ اصل ءَ چٹا جتا ءُ گستا بوگ، یکتا بوگ روئرنند ءِ ربیت انت۔ رودرتک ءِ تہا گوشتگین ءَ پدا نوک گوشگ ءِ ربیت ءَ جوان زانگ بیت۔ ہمے نبشتانک ءِ تہا ڈاکٹر گپور شاد عطا ءِ گال جوڑ ءُ شبینانی بزاں تشبیہانی سرا گپ کنگ ءِ وہدا انچو جبزگی بیت کہ نگد ءِ ڈنی تب بزاں معروضی تب ءَ یلہ کنت ءُ ملگوریں ہیال ءَ بوسگی امباز کنگ لوٹیت۔ ملگوریں ہیال ءِ لبز وت ہیال ءِ مانا ءَ انچوش بدل کنت کہ دل گوشیت ہیال ءَ بوسگی امباز بکنت۔ آدینک، عطا شاد، تاکدیم 61۔ یکے وَ ایش کہ ملگوریں ہیال لبزے نہ ایں، گال جوڑے، باید آئی ءَ ایشی ءِ امیج ءِ ارزشت بگوشتیں۔ امباز کنگ دوستی ءِ ہما حد ءُ سیمسر انت کہ شر ءُ ہراب ءِ تپاوت ہلاس بیت۔ ملگوریں ہیال ءِ امیج ءِ تہا سیاہی، وشبو، شنگ ءُ تالانی کہ ہیال ءِ شایگانی ءَ گوں چنکس نزیکی بزاں مناسبتے داریت۔ ہمے بگوشتیں، نگد دل ءِ جبزہانی درشان نہ انت، نہ کہ نگد اے رنگیں زبان یا کہ چوشیں شبین بزاں تشبیہ دگہ کسی گورا نیست انت، جہازات ءَ دنت۔ انارکانی کلونٹاں وشیں شبینے۔ بلوچی زید ءُ ندارگ ءِ وشیں مثالے، بلے مہکان چکیں چاند جیسی ءُ زند ءَ اشانی دیمروی پسندی ءِ چہر ءُ شبین گوشگ بیت۔ واجہ عطا ءِ شبین ءُ چہر امیجانی مانا ءِ گیشینگ ءِ بدلا وتی دل ءَ چہ آہانی لذت ءِ گیش بوگ ءِ گپا کنت۔ بام رنگیں رک گوشئے زاناں رکاناں گیش ڈولدار کنگ ءِ نام انت۔ لذت ءِ ہاترا کوش ءِ لبز کارمرزگ لذت ءِ نیاد ءَ را بے بہا کنگ انت۔ تاکدیم 61۔ شبین ءُ چہر ءِ کار ہم مانا ءِ گیش کنگ انت۔ بلے اشانی سرا گپ جنگ ءِ وہدا مردم ایوک وتی دل ءِ لذت ءُ وشی ءَ دیما مکنت، بلکیں اشاں بگیشینیت کہ چونیں امیج یا گوناب سازی کنگ بوتگ، کجام کجام حس ءُ مارگ ءِ ادا مارا سما ءُ ہیال گور جنت۔ گفور جان ءَ عطا ءَ گوں آئی ءِ دوستی ءَ ما کس داشت نہ کنیں، بلے نگد و کار ءِ ردا چیز پگر و ڈنی رہبندی ءِ حساب ءَ گیشینگ لوٹیت، داں وانوک سرپد بہ بیت کہ شعر ءِ سرا شعر گوشگ بوہگ ءَ نہ انت۔ چوش کہ عطا شاد ءِ شاعری ءَ آئی ءِ چیدگ سازی ءِ سرا ایوکا ہبر بہ بیت، داں روچ شپ بنت و شپ روچ، عطا شاد ءِ چیدگ ءِ کسہ روان بنت، ہلاسی ءِ نام ءَ نہ زاننت۔ من چیدگ سازی ءَ بلوچی شاعری ءِ بندپتر ءَ دو نام سک باز نامدار انت، یکے عطا شاد و دومی ملا فاضل انت۔ ہر دک عہد سازیں ازمگر انت۔ ہر دو بے مٹیں شاعر انت، ہر دک عالم انت، اسکالر انت، ہر دکانی ازمی و پگری شہار سک باز برز و بالا انت۔ بلے اگاں دوئیں ازمکارانی چیدگانی دیم پہ دیمی تپاسی کنگ بیت، گڑا مارا واجہ عطا شاد ءِ چیدگانی سر و شاہ برزتر و دورپانتر گندگ ءَ کاینت۔ عہد سازیں عطا شاد، تاکدیم 62۔ یکے و ایش انت کہ ہمے چیدگ بزاں سمبل دنیگا ہم نبیشتگیں جیڑہ ئے۔ باز ءِ اے ردا گپ منگ نہ بنت، پرچا کہ آہاں چہر بزاں استعارہ سمبل گوشتگ۔ پرچا کہ من وتی گند و تجربت ءَ سیل کرتگ، بازینے شبین یا تشبیہ و چہر ءِ تپاوت ءَ کرت نہ کنت۔ باز و اشارگ ءَ سرپد نہ بیت، آئی ءَ سمبل ءِ نام ءَ دنت۔ بزاں مئے گورا درا اناں، کسے کہ اشارگے ءَ سرپد نہ بیت، آئی ءَ سمبل گوشیت۔ بزاں سمبل ہما انت کہ ما آئی ءَ سرپد نہ بیں۔ پدا ڈاکٹر گفور جان گوشیت، عطا ءِ گورا چیدگ سازی باز کنگ بوتگ۔ ما منیں، بلے آ ہمے دروراں دیما کاریت و اودا چہر است، سمبل نیست۔ دگہ گپے کہ ہر دک عالم انت، اسکالر انت۔ انچو بازیں کسے عالم و زانتکار بیت، بلے ادا گپ شعرے بوگا انت۔ مارا شعر ءِ تہا زانتکاری و عالمی ءَ گیش ازم درکار بیت۔ چو است کہ کولرج ءَ زانتکاریں شاعر ءِ گپ کرتگ، بس ہما شاعر کہ آئی ءِ تجربت ءِ سفر ہمینچو مزن بیت کہ آہاں کوہنیں چہر و شبین یا لبز بس نہ بنت، آ وتی درانگازی ءَ نوک ءَ چہ نوک گوشگ ءِ جہد ءَ کن انت۔ نوکیں شبین و چہر کار انت۔ دگہ زبانانی لبزاں چہ ہمے ہاترا کمک زیرنت کہ پہ آئی ءِ تجربت ءِ بیان ءَ آئی ءِ زبان ءَ چوشیں لبز نیست یا چہر و شبین، امیج آئی ءَ بس نہ بنت، آئی ءَ پہ وتی درشانی ءَ دگہ جہدے کنگ کپیت۔ اسکالریں شاعر ہم گیشینگ لوٹتگ ات کہ داں مئے پیمیں کم ہوشیں مردماں ادا بزانتیں کہ اسکالر و عالمیں شاعر کیا گوشنت و ایشی ءِ مانا چی انت۔ وتی چیدگانی باندات ءَ عطا شاد ءِ چیدگ گیشتر یونیورسل و میان استمانی رنگ ءَ گندگ ءَ کاینت۔ تاکدیم 62۔ گپور جان ءِ گپ ءَ دلگوش کن ات، چیدگ یونیورسل انت و میان استمانی رنگ ءَ گندگ ءَ کاینت۔ آخر ایشی پسو چی بیت؟ گندگ ءَ کاینت یا است انت؟ پدا یونیورسل چیدگ کجام انت؟ چیدگ و یکتائیں چیزے۔ آ کہ یونیورسل بیت، آ نشانے جوڑ بیت، نشان چیدگ گوشگ نہ بیت۔ اگاں میان استمانی چیدگ ءِ مانا کپوت و مرگ، زر و دریا، نیکراہی و ریاضی ءِ نشان و علامتاں، گڑا ادا سمبل نہ بیت۔ پرچا کہ چیزے کہ گیشینگ بوت، آ سمبل نہ بیت۔ چوکہ شانتل ایمنی ءِ نشان لازم گوشگ بیت، سمبل گوشگ نہ بیت۔ دل گوشیت کمے ہمے میان استمانی یونیورسل ءِ سرا گپ بجناں۔ بلوچاں میان استمانی کرتگ۔ عرب ایشی ءَ آفاقی گوشنت کہ ایشی ءِ مانا انت آسمان ءِ کنک یا لمب و دامن۔ انگریزی ءِ یونیورسلٹی بندرا لاطینی گالبند یونیورسلیس ءَ چہ بدل زیرگ بوتگ کہ ایشی ءِ لس مانا انت انچا، لس، پہ ہر کسا۔ اول برا اے گالبندا یونانی شاہزانت اپلاتون ءَ پہ آئیڈیا ءَ کارمرد کرتگ۔ پدا ارسطو ءَ راسبندگری زانت بزاں علم المنطق و شعریات و شعر ءِ ازم ءَ پہ کارمرد کرتگ، بزاں ہما چیز و ہیال کہ درائینانی جہگیری ءَ بکنت۔ غزل کی تنقید کی اصطلاحات، تاکدیم 20، 21۔ ہمے میان استمانی ءِ جوانتریں ساڑا ارسطو ءَ بوتیکا ءِ تہا چو کرتگ کہ راجدپتر یک موسمی چیز انت، ایوک پہ چندے مردمان انت، آ اوشتاتگ و دیما نہ روت، بلے شاعری ءِ تہا ہر کسی جوزہ و مارشت گون کپنت۔ شعر یا کسے سرپد بیت کہ نہ بیت، کجام ہم زند ءِ مردمے بہ بیت، لذت و چس زرت کنت۔ ہمے آئی ءِ گورا میان استمانی ءِ توسیپ بوتگ۔ رندا ایندگہ زباناں ایشی ءَ ہما شعر ءِ مانا دئیگ بوتگ کہ ہر کس یا ہر راجے ءِ مردمے ءِ سرا اثرمند بکنت، بلے ادا ارسطو ءِ مانا ہمے بوتگ کہ شاعری جوزہانی درشان ءِ ردا چہ شاہزانتی بزاں فلسفہ ءَ دیما انت۔ پرچا کہ انسان ءِ بازیں انچیں جوزہ و مارشت انت، آ یک انت، مہر، جتائی، گریوگ و کندگ۔ آئی ءَ ہمے رنگ و تہر ءَ میان استمانی گوشتگ۔ نوں سمبل یکتا و جتا ذاتی چیزے بیت، آئی ءَ چوں میان استمانی گوشگ بیت؟ پرچا کہ یک نشان و چیدگے پہ ہر کس ءَ یک حساب ءَ مانا بدنت، آ چہر شبینے بلکیں گوشگ بیت، سمبل گوشگ نہ بیت۔ انسانی جوزہ و مارشت ءِ ردا مست بیت کہ عطا۔ بازیں شاعرے ءِ گورا میان استمانی ہمے فارسی و اردو نگد ءَ میان استمانی بزاں آفاقیت ءِ مانا ءَ دیما آورتگ۔ بازیں شعرے دست کپیت۔ کسانیں مثالے ءَ مست ءِ اے شعر ءَ بگر کہ کس جنگ و مڑ، کشت و کوش نہ لوٹیت۔ وش نہیں جنگانی بدیں بولی، کئے وتی دوستیں مردم ءَ رولی۔ بیا نوں ڈاکٹر غفور ءِ مثال و دروراں چاریں۔ فاضل ءِ گورا اندری مارشت زوراور انت، چوش کہ فاضل وتی علامتاں اے رنگ ءَ کارمرزیت کہ شدریں آہوگ پہ دوست ءِ پلو، تنگ دپیں گٹ پہ پونز ءِ گرانزاں، چیدگ رنگ ءَ پیش کنگ بوتگ کہ باز درانگازی انت۔ تاکدیم 63 آدینک۔ سید و فاضل ءِ عاشق ات، بلے آئی ءِ عشق ءَ بچار کہ فاضل چوں مانا کرتگ۔ اگاں آئی ءَ وتی چم بہ بستیں و فاضل ءِ سرا بہ نبشتیں، فاضل اینچو نہ گیشتگ ات۔ فاضل ءِ ہمے شعر سرجم ءَ سید ءَ مانا کرتگ کہ کاگدیں بادگیر چیا گوشنت۔ مرگ زرین پہ کجام چیز ءَ شبین آرگ بوتگ، بلے مئے عشق و انچو دیوانگ بیت، گوشئے ما داستانی بامرد و مئے دوستدار کسہانی باجن انت۔ چوش اگاں بیت گڑا عیب ہم شررنگی بیت۔ یکے و ایش انت، فاضل ءِ اے شعر سمبلک نہ انت۔ سمبل اگاں اے رنگ ءَ گیشینگ بہ بنت کہ شدریں آہوگ پلو انت، تنگ دپیں گٹ پونز ءِ گرانز انت، گڑا سمبل ءِ مانگیشگی و ماناداری کجا شت؟ اے درا شبین انت کہ ادا شبین آب نیست۔ تشبیہ مؤکد گوشگ بنت۔ بزاں ہما شبین کہ مشبہ و مشبہ بہ ءِ نیاما شبین آب نہ بنت۔ بزاں چو اے گونگ، اے وڑ، اے رنگیں مثال نہ بیت۔ اے شعر چہر ہم نہ انت کہ سے و چار مانا در بہ کپیت۔ پدا اے گپ کہ شدریں آہوگ پہ دوست ءِ پلو، تنگ دپیں گٹ پہ پونز ءِ گرانزاں، چیدگ رنگ ءَ پیش کنگ بوتگ انت۔ چیدگ رنگ چی یے؟ یا و چیدگے یا چیدگے نہ انت۔ نبشتہ کار وتی دروراں چہ دلجم نہ انت۔ ہمے رنگ ءَ عطا ءِ لچہ ءِ مثال ءَ دنت و گوشیت، بیا گند عطا شاد ءِ چیدگاں کہ کجا رونت۔ یکے و ایش انت، لچہ ءِ تہا چیدگ گستا نہ بیت۔ دستونک ءِ تہا ہر شعر یا پہ دومی شعر چیدگی بوت کنت، بلے لچہ سرجم ءَ چیدگی بیت و کم کم ءَ دیما روان کنت۔ سمبلزم کہ فرانس ءَ بودلیئر ءَ چہ بندات بیت، اودا شاعری لچہ ئیگے، بلے لچہ کم کم دیما روان کنت۔ گستا اودا چیدگ نہ بنت۔ چو کہ واجہ گپور ءَ عطا ءِ لچہ اپالو ءِ مثال داتگ و ہمے نبشتگ کہ ایشی ءِ چیدگاں بچار کجا رونت۔ بلوچی نگد ءِ تہا باید انت ما چیزے گوشیں کہ اے چیدگی لچہ ئے، گڑا وانوکاں چو ہم بگوشیں کہ ادا چیدگ ءِ رنگ و داب کجام انت؟ اپالو ءِ چیدگی رنگ کجام انت؟ انچو اگاں بس بگوشیں ادا چیدگانی ریس و پریساں بچار کہ میان استمانی نامی ئیں واقعاتے ماہ ءِ سرا روگا گوں گرانی ءِ کہیرا گوں چطور پہ علامت کارمرد کتگ۔ تاکدیم 64 آدینک۔ چیدگانی ریس و پریس چی گوشگ بوگا انت، من سرپد نہ بیتاں۔ اے اپالو ہما ہشتیں اپالواں چہ یکے کہ آسمان ءَ شتگ انت۔ اے اپالو ءِ پژدرا مت ءِ کسہے بیان بوگا انت۔ پرچا اپالو ہما یونانی مت انت۔ اے ناما نوں لیب و گوازیانی تہا ہم کارمرد کننت۔ پرچا اپالو مت ءِ تہا اپسکارس ہپتکاریں سپت مان بوتگ۔ اپالو یونانی اسطورہ ءِ اپالون روچ، زیمل، کمانداری، ہنر و پیشگوئی، قہر و غضب، سرمچنڈی، بازیں سپتانی جاگیر بوتگ۔ عطا ءِ لچہ ءِ پژدرا اولی آسمانی جہاز ءِ گپ لازم است انت، بلے اے لچہ ءَ ایوکا ہمے آسمان ءِ روگ سرپد بوگ عطا ءِ پیمیں مزنیں شاعرے ءِ قد ءَ کسان کنگ انت۔ بزاں ما بگوشیں دنیا کجا رستگ و ما کجا اوشتاتگیں؟ اناں۔ بلکیں اے لچہ کازماس ءِ گیشوارا واہگی یا رومانی اے سنچا کنگا انت کہ سائنس ءِ دیمروی چہ داستان و کسہانی، مت ہم گوشت کنیں، امیجنیشن ءِ منتا بوتگ کہ اپس و بور بال کننت و آسمانا رونت۔ بزاں اے راہا پچ کنگ ءِ سکین و واب گندگ ءِ ہیال پیشی کسہ و متانی منت انت۔ اے لبزانک انت کہ آئی ءَ وتی امیجنیشن ءِ منت ءَ پہ سائنس و آسمانی سپر ءِ راہ بوتکگ انت۔ اے مثال ءَ بگند۔ بزاں سبزیں کہیر ناما سلیمان زادہاں، پہ واہگا تحت روان ءِ واجہاں، پہ شاہ پریانا زراں، پہ زرتلاہیں ماپرے شوہازگا، چو وت پچیں آبریشمی شالا براں، چو کوہ کاپ ءِ گوندوا، چو بوہ بوہ ءِ آدمی اچ وت ہزاں۔ اے لچہ ءِ سرا باز گپ بوت کنت، بلے ادا گپ سمبل ءِ بوگا انت۔ سمبل اگاں لچہ ءِ دروشم ءَ کیت، اودا چیزے راستی چٹا بدل بیت۔ بزاں سمبل مئے گندگ و چارگ، مشاہدہ ءِ حساب ءَ نہ بیت۔ آپ کہ نوشگ بیت، آس کہ بسوچیت، گوات بکشیت، سمبل ءِ درشان ءِ ردا نیاہنت۔ پرچا کہ اے مئے گندگ ءِ راستی ءَ گوں بزاں مشاہدہ ءَ بستگ انت۔ اگاں سمبل چشیں چیزے بیتیں، ملارمیا پرچا چو گوشت؟ من وتی شاعری ءَ ہنچائیں بزاں البار و ہامیں پل نہ سازتگ، بزاں تخلیقی نہ کرتگ، بلکہ انچیں پلے سازتگ کہ دنیا ءِ ہچ پل ءِ چارگ ءَ نہ جنت۔ فہیم اعظمی، آرا 1، تاکدیم 77۔ ہمے رنگا سی جی یونگ یا ژونگ ءَ نبشتگ کہ چیدگ یک ندیستگیں چیزے ءِ درشان انت۔ یونگ ءِ نزا چیدگ زانت بزاں نالج بدنت۔ ادا زانت ءِ مانا ہمیش انت کہ یک چیزے ءِ بیان ہمے رنگا بہ بیت کہ چد و ساری ما آئی ءِ بارہا وتی مرت و مارشت، گند و چار، مشاہدہ ءِ ردا سرپد نہ بیتگیں۔ آ چیز بزاں آسمان، دریا، کوہ، ہمے رنگا بیان بیت کہ ما بگوشیں اے رنگیں دریا، آسمان، کوہ ءِ باروا ما نہ ونتگ، نہ اشکتگ۔ اے کجام دریا انت؟ منی ہیال ادا مثالے من بیاراں۔ دریا تئی وابانی پیتیا چنچو عمر بیت کہ پہ شک و ہادینکا نشتگ۔ ادا بچار، اے واب مئے گندگ و چارگ ءِ دریاہے نہ بوت۔ ہمے رنگا کافکا ءِ آمیدگس ءِ دروازگ انت۔ نوں کہ آمیدگس عدالت ہر کسی واسطہ انت، آ مردا پرچا توکا روگا نیلیت؟ ادا آمیدگس ہم چارگ و گندگ ءِ حسابا رد بوت۔ ڈنی گستاہیں چیزے بوت۔ ہسٹری۔